আপনারা সকলে ধীরে স্থির ভাবে শুনবেন, এইরকম ভাব করে নামাজটা আমরা আদায় করবো ইনশাল্লাহ। প্রথম হচ্ছে নামাজের নিয়ত করতে হবে। সর্বপ্রথম নামাজের আমরা নিয়ত করব যে আল্লাহ, আমি তোমার ওয়াস্তে ইমাম সাহেবের পিছনে ঈদুল আজহার 2 রাকাত ওয়াজিব নামাজ পড়ছি, অতিরিক্ত 6 তাকবীর সহ কাবার দিকে মুখ করে আল্লাহু আকবার। এটা হচ্ছে নিয়ত। আমরা সকলে নিয়ত করে নেব। তারপরে এই নামাজটা হচ্ছে 6 তাকবীর, অতিরিক্ত 6টা তাকবীর। প্রথম নিয়ত করার পরে ইমাম সাহেব আল্লাহু আকবার বলবো, আমরা সকলে আল্লাহু আকবার বলে হাত উঠাবো, হাতটা বেঁধে নেব। হাতটা রুকুতে যাওয়ার আগে প্রথম তাকবীর যেটা হবে, প্রথম তাকবীরে হাত তুলবো, হাত ছেড়ে দেব। দ্বিতীয় তাকবীরে হাত তুলবো, হাত ছেড়ে দেব। তৃতীয় তাকবীরে হাত তুলে হাত ছেড়ে দিয়ে চতুর্থ তাকবীর যখন হবে সেই তাকবীরে আমরা রুকু করব। রুকু হবে, রুকু থেকে وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يديه الساعة. من يطيع الله ورسوله فقد رشد ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. عن بريدة قال كان النبي صلى الله عليه وسلم لا يخرج يوم الفطر حتى يجمع ولا يطعم يوم الأضحى حتى يصلي الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وعن عائشة قالت إن أبا بكر دخل عليها وعندها جاريتان في أيام منا تدفقانه، وفي رواية نغنيان بما تفاولت الإنصار يوم بعاث والنبي صلى الله عليه وسلم متغش فانتهرهما أبو بكر، فكشف النبي صلى الله عليه وسلم عن وجهه فقال دعهما يا أبا بكر فإن أيام عيد. وفي رواية يا أبا بكر إن لكل قوم عيدا وهذا عيدنا. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال كان النبي صلى الله عليه وسلم يخرج يوم الفطر والأضحى إلى المصلى، فأول شيء يبدأ به الصلاة ثم ينصرف فيقول مقابل الناس والناس جلوس على صفوفهم فيعظهم ويوصيهم ويأمرهم، وإن كان يريد أن يقطع بأسا قطعه أو يأمر بشيء أمر به. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. عن جابر بن سميرة قال صليت مع رسول الله صلى الله عليه وسلم المدينة ولم هما في الغير مرتين ولا مرتين بغير أذان ولا إقامة. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. عن ابن عمر قال كان رسول الله صلى الله عليه وسلم وأبو بكر وعمر يصلون العيدين قبل الخطبة. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال خرج رسول الله صلى الله عليه وسلم في أضحى أو فطر إلى المصلى فمر على النساء فقال يا معشر النساء تصدقنا فإني أريدكن أكثر أهل النار، فقلنا وبما يا رسول الله؟ قال تكثرن اللعن وتكفرن العشير ما رأيت من ناقصات أمر ودين أذهب لرفض الرجل الحازم من إحداكن كنا وما نقصر ديننا وأقلنا يا رسول الله؟ قال أليس شهادة المرأة نصف شهادة الرجل؟ قلنا بلى. قال فذلك من نقصان أكلها. قال أليس إذا حاضت لم تصلي ولم تصم؟ قلنا بلى. قال فذلك من نقصان دينها. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد.
عن أنس قال قدم النبي صلى الله عليه وسلم المدينة ولهم يومان يلعبون فيهما، فقال ما هذان اليومان؟ قالوا كنا نلعب